اهلا وسهلا زبائننا الكرام، في حال وجود مشكلة تفعيل الحساب بالرقم العراقي نتبع التالي. اهم خطوة نخرج من كل شيء، نخرج من كل شيء، من المتجر ومن الاعدادات، ومن ثم نذهب الى الاعدادات، عام، اللغة والمنطقة. نتأكد أنه الدولة عراق، لازم تكون الدولة عراق. نسجل الدخول بالحساب، ننسخ البريد وكلمة السر عن طريق زر النسخ حصرا، لا تكتب بيدك. ثم نضغط على تسجيل الدخول. تسجيل الدخول. طبعا رمز التحقق راح يكون موجود بنفس الصفحة الخاص بالبريد. نضغط تحديث وننتظر لحين ظهور رمز التحقق الخاص بالبريد الإلكتروني. هنا أهم فقرة، راح نختار الدولة كندا بدلا من العراق. نضغط ونختار الدولة كندا حصرا، كندا. رقم الهاتف راح يكون موجود بنفس الصفحة. بعد ما نختار كندا نذهب لنسخ رقم الهاتف. طبعا رمز التحقق الخاص بالرقم الكندي الأجنبي التابع لشركتنا، سيرفرات شركتنا، راح يكون موجود بنفس الصفحة أيضا. نضغط على تحديث تحت كلمة رمز التحقق لرقم الهاتف الأجنبي، راح يظهر لنا الرمز، نقوم بإدخاله ومبروك عليك تفعل الحساب. فقرة مهمة جدا، بعد تفعيل الحساب يجب حذف الرقم الأجنبي وثم إضافة رقم الهاتف الخاص بالزبون. خطوات سهلة بس نتبعها مثل ما موضحة أمامكم بالشاشة. كلمة السر والأمان، تعديل، مصادقة ذات العاملين. طبعا نحذف الرقم الأجنبي ومن ثم نضغط متابعة ونضيف رقمك العراقي. يسعدنا دائما تقديم المساعدة لحضرتكم عن طريق الدعم الفني المتوفر من 10 صباحا إلى 1 بعد منتصف الليل.